السلام علیکم ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت ہے جناب؟ امید کرنا میرے سارے دوست بھرا خیر خیریت دے نال ہوسن۔ جناب میں تسی شاہ سن ساݙے یوٹیوب چینل جوشی بھائی۔ جناب اگر تساں ساݙے چینل تے نئے ہو، ساݙے چینل سبسکرائب کر چھوڑو، نال ہی بیل آئیکن تے پریس کر چھوڑو تاکہ اس طرح دی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تے ویور، اڄ دا ولاگ سٹارٹ کیتا ہے۔ میں آیا ودا ہاں اپݨا کوئی رقبے تے، اتھے کوئی تھریشر لوائی سے، اس توں بعد کوئی بھوں شوں چاوݨا ہئی، اتھے آئے ودے ہیں۔ بھائی ہوراں وی نال ودن تے پر نکے چھوہر وی ودن۔ کہ او ڈھوئی کریندے بیٹھے وے؟ پاݨی پیندے پئے وے؟ چھوہر گھدی بیٹھن پاݨی وی۔ تے اڄ میں ولاگ اڄ دا اتھوں سٹارٹ کریندے ہیں، کیونکہ ݙو ترے ݙیہاڑاں توں میں مصروف ہامی پیا۔ پچھوں فصلاں والا کم تھوڑا ٻہوں ہائی پیا ہے، کنجڑاں ہوندیاں، ساری سیٹنگ کرݨی ہوندی ہے۔ لیکن وت ایݙوں میں آکھیا بھی چلو ہکے دیہاڑ دے وچ اس کوں کپ کے بنھ کے تے ولا کڈھائی چھوڑے۔ ہݨ ولا بھوں شوں ڈھوندے ودے ہاسے۔ سݨاؤ چھوہرو، کہ منہ کیوں الٹی بیٹھے؟ کیا حال ہے؟ منہ تاں لا۔ پرے کر، پرے کر۔ اچھا، اچھا، پاݨی تاں پلاؤ میکوں۔ آ ݙاڈھا، اوئے بھائی کوں پاݨی پلا۔ پاݨی پلاؤ اے۔ سݨاؤ، کہ چوکھی دیر تائیں ڈھوسو ایکوں؟ ڈھوئی ویسی؟ اچھا۔ ہور ایݙوں ڈھوندے ودن تے پینے ہیں پاݨی۔ کش؟ کوڑ تاں نہیں؟ کوڑ توں کیا مراد؟ اے ویڈیو بݨدی ودی؟ نہیں، ویڈیو ولاگ کوڑ تاں نہیں۔ ہیں؟ اچھا چلو، ویورز پاݨی پیندے پئے ہیں، ٹھیک ہے۔ اوئے ٻکری آکھے ڈٹھی پئی اتھاں۔ ہیں؟ ڈٹھی پئی؟ اچھا جناب۔ اساں جناب اے تھوڑا ٻہوں کپڑے شپڑے کھنڈا کے ایݙے تے سٹا ہاسے بھوں شوں۔ اݙوں زاہد بھرا ڳیا ہئی کوئی گھنݨ پلاں شلاں۔ اے پلاں ہن چھوٹیاں نا، وت اساں آکھیا بھی کپڑے وݙے ہوون، کوئی چاؤں پتہ لڳے بھی کجھ چاہندے پئے ہیں۔ اڳے چھوٹے کپڑے گھن آئے۔ ڈوگی میرے ہی آیا کھڑے۔ ٹورا شنا ٹورا۔ گھن کے آ ڳئے، ہݨ وݙیاں پلاں کھنڈیسوں تاکہ نا اے سارا جیڑھا بھوں پیا نا، اس کوں کور کر گھنوں سارا۔ تے ایݙوں اے ݙیہدے ہیں، اے وی کپڑا وݙا ہے پیا، لیکن ݙیہدے ہیں انشاءاللہ۔ چوا ویسی، شام توں ٹائم we کافی زیادہ تھی ڳیا۔ ہاں، او گھنا ہے۔ چل چل، کھنڈا۔ اے کڈھ چا جیڑھے لائی ودا ہیں۔ اے کم ایویں نہیں تھیندا۔ ہیں؟ کم نہیں تھیندا ایویں۔ او جی۔ ہاں۔ چلو، ہک پلاں ہن صحیح کجھ وݙیاں۔ ہاں، صحیح، زبردست ہے۔ اچھا، کپڑے ہݨ اے کتنے، ہک گھنا ہے، ݙو گھنا ہے؟ ہکا گھنا ہے، 170 دی ݙتے نے۔ اچھا، چلو ٹھیک ہے، کھنڈا کے تے سٹی ہے۔ توں بھری آ، اساں وت چائی آسوں۔ ہݨ کو کندورا شندورا ولٹیندے پئے ہیں۔ کپڑا کھنڈائی آ۔ مکا ٹائم تھوڑا پروں۔ ہاں۔ شام تائیں سارا چا کے سٹݨا ہی سے۔ تے ہک ہتھ اچ کیمرہ ہے تے ہک ہتھ اچ کندورا ہے۔ سٹݨا تاں پوسی سارا، کیونکہ سر والے وال ہی تاں بچاوݨے نے۔ باقی تقریباً ایݙوں پھسے شسے لڳ ڳئن، کݨکاں نکل ڳئیاں نے۔ ݙیکھو، اساں وی بھوں شوں کنجینے، وت مونگیاں دا توں ٹائم آیا کھڑا، مونگیاں شونگیاں واوݨیاں سے۔ بہرحال میں آکھیا جی ولاگ وی اتھائیں سٹارٹ کر گھنے۔ تے تقریباً گندم ایݙوں نکل ڳئی ہے ساری، ہݨ ساری اݙے وی پھسے لڳے پئے نے۔ ݙیکھو، اس ایریے دے سامݨے آلی، اے ݙیکھو۔ تاں ٻیا ایݙوں وی پروں وی نال آلے قلعے چ اتھاں وی ڈھوئی ہݨ شور کریندے ودے نے، ݙیکھو۔ تاں ہݨ اے ٹائم آ ڳیا کم دا، میں آکھیا چلو کم شم مکا گھنوں ہاں۔ ماشاءاللہ تقریباً سارے علاقے دے وچ فصلاں ہݨ نکلدیاں ودیاں نے، ݙیکھو۔ اس سائیڈ دروں وی انہاں اے ڈھوئی کر رکھی ہے، اے ݙیکھو۔ اس قلعے چوں بالکل سامݨے آلے قلعے چوں نکل ڳئی ہے۔ تاں میکوں ایویں نکل لڳا ہے، شک پیا پہلے بھی اتھے نا کھوہ دے وچ کوئی چیز پئی ہے، آواز آئی ہے ٻکری دی۔ میں کافی ٹائم توں سوچیندا کھڑا بھی یار، ایندے وچ کوئی واقعہ کوئی چیز آئی پئی ہے، سمجھ نہیں آندی بھی ٻکری دا آواز ہے۔ ان تے ݙیکھو بھائی، اتھے سامݨے تہاکوں کتھائیں ٻکری نظر نہ آسی سارے ایریے دے وچ۔ ایݙے ݙیکھو، ٻکری کتھائیں وی ٻکریاں کونی ودیاں۔ میکوں آواز سݨائی ݙتی ہے تے وت چھوٹے بچے کھڑے ہن جاتے، انہاں کول میں پچھیا بھئی یار، اتھے ٻکری سوہݨے ڈٹھی پئی ہے۔ انہاں کول ڳیاں بھی کوئی ٻکری دی تہاکوں آواز سݨیندی ہے؟ انہاں آکھیا یار، ٻکری وی ڈٹھی پئی ہے کھوہ دے وچ۔ میں آکھیا یار، اوکوں کڈھا کائے نہیں؟ آکھے نہیں، حالے تائیں کائے نہیں کڈھا۔ وت میں آکھیا چلو ویورز کوں وی ݙکھانے، تے مینوں آپ کوں تھوڑا بہت ڈاؤٹ آئی پیا۔ میں آکھیا چلو ݙیکھ گھنے اے، کیونکہ اکثر جیڑھے مال چھوڑ کے آئے ودے ہوندے نا، انہاں دے ولا اتھے ڈھہ ڳئی ہوسی۔ اے ݙیکھو بھئی، آواز وی تہاکوں سݨائی ݙیندی پئی ہوسی۔ اوئے ہوئے ہوئے، اے کھوہ دے وچ ڈھہ ڳئی۔ اوئے ہوئے۔ تے اس کوں ہݨ کڈھا کہیں نہیں حالے، حالانکہ پوڑی شوڑی وی نہیں لائی، پتہ نہیں ہݨ کہیں دا مالک کوݨ ہے۔ ہݨ اے ݙیکھو بھئی، اے کھڑی ہے وچ۔ ایندا ہݨ سلوشن ایہو ہے بھئی تے پوڑی رکھی ونڄے، اس کوں کڈھا ونڄ سڳدا ہے۔ ہݨ حالے کھڑی ہے۔ اس بیچاری کوں ہݨ کیویں کڈھا ونڄے؟ جگہ اس کھوہ دی پوڑی وی کونی پئی، بندہ اس کوں چا کے تے کڈھ گھنے۔ ایندا مالک جیڑھا وی ہوسی نا، مسجد تے اعلان کرویسی یا کہیں ݙسینے ہیں بھئی حالے تک سامݨے اس ایریے دے وچ ݙیکھو بھئی کوئی بندہ نظر نہیں آندا پیا۔ جیݙوں ودے ہیں انہاں کوں آہدے ہیں، ݙسینے ہیں اچھا بھئی یار ٻکری ڈٹھی پئی ہے، ہݨ پتہ نہیں کہیں دی ہے کہ بیچارے دی ڈھہ ڳئی ہے۔ تے ہݨ وچوں کڈھی حالے تک کہیں وی نہیں۔ تے ایندا کوئی حل کرینے ہیں، لیکن میرے کول ٹائم ہے کونا، اس وجہ توں میں آکھیا بھئی چلو تہاکوں کہنے اس اکثر انہاں چیزاں دا خیال رکھݨا چاہیدا بھئی کافی بندے جیڑھے نا مال چھوڑ کے ودے ہوندے، جیڑھے مویشی تھوڑے بہت انہاں دا خیال رکھݨا چاہیدا۔ ہݨ اے تھوڑی بہت ٹالی کھڑی ہے، اس دے کول آئے ہوسن، جیویں آئے ہوسن تاں انہاں اتھے ݙٹھا ہوسی بھئی چردیاں ودیاں ہوسن، تے ایویں اکٹھا ایڑ آندا پیا ہوندا نا، چھوٹے پہارو ہوندے نے، انہاں کوں پتہ نہیں ہوندا بھئی اساں کیویں ملݨا ہے، بھڄݨا ہے، او تاں بھڄدے نہیں وے، تے ولا اس کھوہ دے وچ او ونڄ لڳی ہے۔ بہرحال اس چیز دا ݙیکھݨا چاہیدا۔ تے وت اڄ میں کافی ٹائم توں ایہو چیز میکوں محسوس تھیندی پئی بھئی آواز تاں ہے ٻکری دی، تے ٻکری کتھاں ہے؟ تاں آ کے ݙٹھا میں تے اتھے وچ ٻکری کھڑی ہے، اے ݙیکھو اے سامݨے۔ ٹینشن نہ گھن، تینوں کڈھدے ہیں۔ اے ݙیکھو، او بیچاری ݙیہدی کھڑی ہے بھئی میکوں ہݨ کڈھیا اتھاں۔ اے ݙیکھو، تے انہاں چیزاں دا خیال رکھݨا چاہیدا ہے۔ بہرحال، اس دا کوئی میں حل کڈھینا۔ اڄ دا ولاگ اتھاں ہی اینڈ کریندے پئے ہیں بھئی میرے کول ٹائم بالکل ہائی کونا، لیکن میں آکھیا بھئی یار ولاگ تے شوٹ کرݨا ہی ہے پیا، کیونکہ انہاں ݙیہاڑے ان فصلاں تے بندہ کم کار وچ مصروف ہوندا ہے پیا۔ تاں کݙہیں ٹریول وی کرݨا ہے، میں دوست کوں کال کیتی ہے کہ یار کݙہیں نکلسوں، انشاءاللہ ولاگ اݙے ونڄ کے شوٹ کریسوں۔ میرا ارادہ ہے پیا اسلام آباد مری والی سائیڈ تے، کیونکہ ہݨ جیڑھا موسم دی صورتحال ہے نا، سارے کول تاں فل گرمی ہے پئی نا، تے اݙے ٹھڈے علاقے دے وچ ویسوں، تھوڑا بہت انجوائے وی کریسوں تے تہاکوں وی ماحول ݙکھیسوں۔ تاں ݙیکھدے ہیں انشاءاللہ، دوستاں دے نال مشورہ کریساں۔ میرے طرفوں تاں ہوندی ہے، میں تاں تھوڑا بہت ٹائم کڈھ گھندا وا، تاں اڳلے دوستاں دا وی ݙیکھݨا پوندا ہے بھئی اگر او فری ہوسن تاں ول نکلسوں۔ اڄ دا ہݨ ٹائم ݙیکھو بھئی دیگر دا تھیا کھڑا ہے، میں کم وی فائنل کرݨا ہے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں چینل لازمی سبسکرائب کریسو تاکہ اس طرح دی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تو ویورز، ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔